يا رمضان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. بارلىق ماختاشلار، مەدھىيەلەر ئالەمنىڭ رەببى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا بولسۇن. جانىجان پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت ۋە سالاملار بولسۇن. تا دەۋرى قىيامەتكىچىلىك قۇرئان ھەدىسنىڭ يولىدا چەتنەپ كەتمەي، ئادالەتنى ياقىلاپ ماڭغان بارلىق مۇئمىن مۇسۇلمانلارغا ئاللانىڭ ھىدايىتى، تەۋفىقى ۋە مەغپىرىتى بولسۇن. ھۆرمەتلىك ئۇيغۇر نىدا تېلېۋىزىيە كۆرۈرمەنلىرى! ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھنىڭ جانىجان دوستى ئىدى. ئوغلىنىڭ بىر مۇسۇلمان بولۇشىنى شۇنچە ئارزۇ قىپتى، ئەمما بۇ ئارزۇيى ئەمەلگە ئاشماي قېلىپ قالدى. نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قەۋمىنى 950 يىل ئىمانغا دەۋەت قىلغان بولسىمۇ، ئايالى ۋە جانى-جىگەر ئوغلى بۇ ئىمانغا نائىل بولالمىدى. ئىككى ئالەمنىڭ سەرۋىرى بولغان، پەيغەمبەرلەرنىڭ پېشۋاسى بولغان، ئاللاھنىڭ ئەڭ يېقىنى بولغان مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاغىسى ئەبۇ تالىپنىڭ مۇسۇلمان بولۇشىنى شۇنچە ئارزۇ قىلغان بولسىمۇ، ئاللا نېسىپ قىلمىدى. ئەمما بۈيۈك ئاللا سىزگە، ماڭا، بىز ھېچقانچە بىر كۈچ كۆرسەتمەيلام، جاپا تارتمايلام، بۇ ئىماننى، بۇ ئىسلامنى سىزگە، بىزگە بەردى. بىز ئەگەر ھېس قىلالىساق، بۇ ئىسلامنى چۈشەنسەك، بۇ نېمەت ئۈچۈن ئاللاھقا ھەمد ئېيتماي تۇرالمايمىز، قېرىنداشلىرىمىز. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، قېرىنداشلىرىمىز، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلى بىزنىڭ مۇشۇ ئۇلۇغ ئاي، ئۇلۇغ كۈنلەردە روزا تۇتۇشىمىزغا نېسىپ قىلدى. بۇنىڭ ئۈچۈن ئەگەر بىز قەلبىمىز ئاق بولسا، كۆڭلىمىز، دىلىمىز گۇناھ-مەسىيەتنىڭ كىرلىرىدىن پاكىز بولسا، مۇشۇ روزا تۇتۇشقا نېسىپ قىلغانلىقى ئۈچۈن يەنىلا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمد ئېيتماي تۇرالمايمىز، قېرىنداشلىرىمىز. چۈنكى رامىزان تۇتۇشتىن بۇرۇن ئۆلۈپ كەتكەن ھەر قانداق بىر ئىنساندىن ئەگەر سوراش مۇمكىن بولسا، نېمە ئارزۇيۇڭ بارتى دېسە، مۇشۇ رامىزاندا بىر روزا تۇتۇش ئارقىلىق مۇشۇنىڭ ئەجرىگە ئېرىشىۋالسام دېگەن بولاتتى. چۈنكى رامىزاننىڭ ئەجرى ھەقىقەتەن كاتتا، قېرىنداشلىرىمىز. بىز بۇنى ئەبى ئۇمامە رازىياللاھۇ ئەنھۇ نەقىل قىلغان ھەدىستىن كۆرۈۋالالايمىز. ئەبى ئۇمامە رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ: رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قېتىم بىر غازاتقا تەييارلىق قىلدى دەيدۇ. أنشأ رسول صلى الله عليه وسلم غزوا دەيدۇ. رەسۇلۇللا بىر جىھادنى چىقىش ئۈچۈن تەييار ھازىر بولاپ قالدى. مەن رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ، ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، ماڭا دۇئا قىلساڭ، مەن مۇشۇ قېتىمقى جىھادتا شاھادەت شەربىتىنى ئىچسەم، دېسەم، رەسۇلۇللا، ئەي ئاللا، بۇنى سالامەت قىلغىن ۋە غەنىيمەت ئالغىلى نېسىپ قىلغىن، دېدى. شۇنىڭ بىلەن بىز بېرىپ، جىھادنى قىلىپ، سالامەت قايتىپ، غەنىيمەت بىلەن قايتىپ كەلدۇق. ئىككىنچى قېتىم يەنە جىھادقا چىقىش ئالدىدا مۇشۇ سوئالنى تەكرارلىسام، رەسۇلۇللا ئوخشاش دۇئا قىلدى. يەنە سالامەت غەنىيمەت ئېلىپ قايتىپ كەلدۇق. ئۈچىنچى قېتىم رەسۇلۇللادىن، ئەي ئاللانىڭ پەيغەمبىرى، مەن ئىككى قېتىم سەندىن كېلىپ شاھادەتنى تەلەپ قىلىپ بىر دۇئا قىلغىن دېسەم، سەن مۇشۇنداق دېدىڭ. ئەمدى ماڭا بىر ئاللاھنىڭ دەرگاھىدا ئەسقاتقۇدەك بىر ئەمەلنى دەپ بەرسەڭ، مەن شۇنى قىلسام دېسەم، سەن روزا تۇتقىن، فإن له لا مثيل دېدى. روزىنىڭ باراۋەر كېلىدىغان ھېچقانداق بىر كاتتا ئىبادەت يوق دېدى، دەيدۇ. شۇنىڭ بىلەن ساھابىلەر دەيدۇ، ئەبى ئۇمامە، ئايالى، ئۆيدىكى خىزمەتكارى يىل بويى روزا تۇتاتتى. ئەگەر ئۇلارنىڭ مورىسىدىن ئىس چىققاننى كۆرسەك، ھە، بۇلارنىڭ ئۆيىگە مېھمان كەپتۇ دەپ بىلەتتۇق دەيدۇ. كۈندۈز مورىسىدىن ئىس چىقىپ قالسا، بۇلارنىڭ ئۆيىگە مېھمان كەپتۇ دەپ بىلەتتۇق دەيدۇ. دېمەك، قېرىنداشلىرىمىز، رامىزان مانا مۇشۇنداق بىر ئۇلۇغ ئىبادەت. ئەمدى بۇ ئۇلۇغ ئىبادەتتىن غايە مەقسەت نېمە دېسەك، بىز داۋاملىق تەكرارلاۋاتىمىز قېرىنداشلىرىمىز، تەقۋالىق دەۋاتىمىز. يەنى تەقۋالىق دېگەن نېمە؟ بىز ئالدىنقى دەرستە سۆزلىدۇق. تەقۋالىق قېرىنداشلار، ئاللاھنىڭ قەلبىمىزدە داۋاملىق ھازىر بولۇشى. ئاللاھ بۇيرۇغان ئىشنى قولىمىزدىن كېلىشىچە خۇشاللىق بىلەن قىلىش، ئاللاھ چەكلىگەن ئىشتىن خۇشاللىق بىلەن چېكىنىش ياكى قىلماسلىق، ئاللاھنىڭ دىنىغا خىزمەت قىلىش، ئادالەت ئۈچۈن خىزمەت قىلىش، ئائىلىمىزدە ياخشى دادا، ياخشى ئەر، جەمئىيەتتە ياخشى پۇقرا بولۇش، بۇ تەقۋالىق. كىشىلىك مۇناسىۋەتتە قۇرئان ھەدىسنىڭ روھى بويىچە، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىش ھەرىكەتلىرى بويىچە كىشىلىك مۇناسىۋەتنى ئۆلچەملىك ياخشى قىلىش، بۇ تەقۋالىق قېرىنداشلىرىمىز. ئەمدى نېمە ئۈچۈن تەقۋا، تەقۋا دەيمىز؟ چۈنكى تەقۋالىق بىزنىڭ ئىككى دۇنيالىق نىجات تېپىشىمىزنىڭكى بىردىنبىر يولى. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دەيدۇ: «ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب.» كىمكى ئاللاھتىن قورقىدىكەن، يەنى تەقۋا بولىدىكەن، ئۇنىڭغا چوقۇم ئاللاھ بىر چىقىش يولى بېرىدۇ، ئويلىمىغان يەردىن ئۇنىڭ رىزقىنى كەڭرى قىلىدۇ دەيدۇ قېرىنداشلار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا: «إن الله يحب المتقين»، ئاللاھ تەقۋادارلارنى ياخشى كۆرىدۇ دەيدۇ. ئاللاھ ياخشى كۆرسە، بىزنىڭ يەنە تەلەپ قىلىدىغان نېمىمىز قېلىپ قالدى قېرىنداشلار؟ نېمە ئارزۇيىمىز قېلىپ قالدى؟ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا: «ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا.» كىمكى ئاللاھتىن قورقۇپ تەقۋا بولىدىكەن، ئۇنىڭ گۇناھلىرى كەچۈرۈلىدۇ، ئۇنىڭ ئەجىر ساۋابلىرى چوڭ، بۈيۈك، نەچچە ھەسسىلەپ مۇشۇنداق بېرىلىدۇ. مانا بۇ تەقۋالىقنىڭ نەتىجىسى ۋە مېۋىسى قېرىنداشلار. «إنما يتقبل الله من المتقين.» ئاللاھ تەقۋادارلارنىڭ ئەمىلىنى قوبۇل قىلىدۇ دەيدۇ قېرىنداشلىرىمىز. يەنى قىلغان ساۋابلىق ئىشلىرىمىز ئاللاھ قوبۇل قىلىدىكەن. ئەگەر بىزنىڭ ئىككى رەكەت نامىزىمىز، بىر قىلغان سەجدىمىز قوبۇل بولسا، بىز شۇنىڭ بىلەن قۇتۇلىمىز قېرىنداشلىرىمىز. جەننەتكە شۇنىڭ بىلەن كىرىمىز. يەنى بۇ مانا تەقۋا كىشىلەرنىڭ ئېرىشىدىغان نەتىجىسى بۇ قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن تەقۋا كىشىلىرىمىز قانداق بولغان؟ ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ شۇنداق دەيدۇ: مەن بالاغەتكە يەتكەندىن تارتىپ بىر ئىنساننىڭ غەيۋىتىنى قىلىپ باقمىدىم دەيدۇ قېرىنداشلار. يەنى مەن بىر ئادەم بولۇپ ئەقلىم كېلىپ بىر ئىنساننىڭ غەيۋىتىنى قىلىپ باقمىدىم دەيدۇ. ئىمام بۇخارىي ھەممىمىز بىلىمىز. قۇرئاندىنلا قېلىپ قالسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىنى توپلىغان كىتاب بۇخارىينى توپلىغان كىشى ئىمام بۇخارىي. مەن چوڭ بولۇپ ئەقلىم كېلىپ بىر ئادەمنىڭ غەيۋىتىنى قىلىپ باقمىدىم دەيدۇ. ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھ، مەن ھاياتىمدا يا راست يا يالغان قەسەم قىلىپ باقمىدىم. چۈنكى قەسەم قىلىش ئاللانىڭ نامىنى شەپكە كەلتۈرۈپ قىلغان گەپ، ئاللا بىلەن قەسەم قىلىپ. يەنى ئاللانىڭ، بىر ئاللانىڭ نامى ئېلىپ تۇرۇپ مەن قەسەم قىلىپ باقمىدىم. نېمىشقا ئاللانى ئۇلۇغلاپ قەسەم قىلىپ باقمىدىم دەيدۇ قېرىنداشلىرىمىز. يەنە بىرسى دەيدۇ، مەن يالغانچىلىقنىڭ شەرىئەتكە خىلاپ ئىش ئىكەنلىكىنى بىلگەندىن تارتىپ ھاياتىمدا يالغان گەپ قىلىپ باقمىدىم دەيدۇ. يەنە بىرسى، مەن رامىزان كىرسە دەيدۇ، رامىزان كىرسە پەقەت مانا شۇ دۈم يېتىپ سەجدە قىلغان ھالەتتە ئۇخلاپ باقتىم، باشقا چاغدا ئۇخلىمىدىم دەيدۇ. يەنى ئۆلىمالىرىمىز باشقا، مانا بۇ تەقۋالىق دەيدۇ قېرىنداشلىرىمىز. سىلى بىز مۇشۇ تەقۋادارلىققا قانچىلىك تىرىشساق، شۇ تەقۋادارلىققا يېقىن بولۇش، مانا بۇ رامىزاننىڭ بىزدىن كۈتكەن ۋەزىپىسى، قېرىنداشلار. مانا، ھايت ھۇت دېگۈچە بىز رامىزاننىڭ ئاخىرقى 10ىغا قەدەم قويۇۋاتىمىز، قېرىنداشلار. ئەنە بۇ رامىزان چىقىپ قالدى، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ رامىزاندا بىز قولىمىزدىن كېلىشىچە ياخشى ئەمەللەرنى قىلىۋېلىشىمىز كېرەك. ئائىشە ئانىمىز شۇنداق دەيدۇ. ئائىشە ئانىمىز، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ رامىزاننىڭ ئاخىرقى 10ى بولسا دەيدۇ. رامىزاننىڭ ئاخىرقى 10ى بولسا، كېچىلىرى ئۇخلىمايتتى دەيدۇ. كېچىلىرى ئۇخلىماي، ئاياللىرىنى ئويغىتاتتى دەيدۇ. يەنى ئائىلىسىنى ئويغىتىپ، قوپۇڭلار دەپ ئىبادەتكە بۇيرۇيتتى. ۋە ئۆزىمۇ ناھايىتى زور ھىممەت بىلەن ئىبادەت قىلاتتى. بەلنى، ئىشتاننى، بېغىنى چىڭ باغلايتتى دەيدۇ. دېمەك، بۇ رامىزان ئايلىرىنىڭ ئاخىرقى 10دا رەسۇلۇللا مانا مۇشۇنداق قىلاتتىكەن. ئۆزى كېچىلىرى ئۇخلىماي، ئائىلىسىنىمۇ ئويغىتىپ، ئىشتاننى بېغىنى چىڭ باغلاپ، دۇئا، زىكىر، قۇرئان تىلاۋەت قىلىش، ناماز ئوقۇش ئىشلار بىلەن، مۇشۇنداق ئىبادەت بىلەن مەشغۇل بولاتتى دەيدۇ. قېرىنداشلىرىمىز، بۇ ئەڭ ئىبادەت بىلەن يۈزىمىزنى ئاقارتىدىغان، قەلبىمىزدىكى قاساۋەتنى يوقىتىدىغان بىر ئۇلۇغ، ئەڭ قىممەتلىك پۇرسەت. چۈنكى قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئايلاردا بىر ياخشى قىلىۋالساق، يۈزىمىز ئاقىرىدۇ. يا، مەن بۇنى ئۆزۈم دەۋالمىدىم. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ: ساۋابلىقنىڭ، بىر ياخشى ئەمەلنىڭ، ئاللا رازى بولىدىغان ئىشنىڭ يۈزىدە بىر خىل نۇرى بولىدۇ دەيدۇ. يەنى يۈزدە بىر خىل نۇر بولىدۇ. قەلبتە بىر خىل نۇرى بولىدۇ دەيدۇ. يورۇقلۇق بولىدۇ دەيدۇ. يۈزدە نۇر، قەلبتە بىر يورۇقلۇق بولىدۇ دەيدۇ. ۋە رىزقىڭ كەڭرى بولىدۇ. بەدىنىڭ كۈچلۈك بولىدۇ. كىشىلەرنىڭ قەلبىدە مۇھەببىتىڭ بولىدۇ دەيدۇ. بۇ ساۋابلىق ئىش دېگەن مۇشۇنداق دەيدۇ، قېرىنداشلار. يامان ئىشنىڭ يۈزىدە بىر خىل قاراڭغۇلۇقى بولىدۇ. قەلبتە بىر خىل زۇلمەت بولىدۇ. بەدەندە بىر ئاجىزلىق بولىدۇ. رىزقىڭدا بىر كەمچىللىك بولىدۇ. كىشىلەرنىڭ قەلبىدە بىر نەپرەت بولىدۇ دەيدۇ. قېرىنداشلىرىمىز، بىز ساۋابلىق ئىش قىلساق، مانا دۇنيادا نەتىجىسى بۇ. يۈزىمىزدە نۇر، قەلبىمىزدە يورۇقلۇق، رىزقىمىزدا كەڭرىچىلىك، بەدىنىمىزدە بىر كۈچ ۋە خەلقنىڭ ئالدىدا بىر خىل كىشىلەرنىڭ ھۆرمىتى، مۇھەببىتى بولىدىكەن، ساۋابلىق ئىشلارنى قىلساق. ئەمما يامان ئىشنى قىلساقچۇ، يۈزىمىزدە بىر قاراڭغۇلۇق، قەلبىمىزدە بىر زۇلمەت، بەدىنىمىزدە ئاجىزلىق، رىزقىمىزدا كەمچىللىك ۋە كىشىلەرنىڭ قەلبىدە بىر خىل نەپرەت بولىدىغان گەپكەن. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ كېچىلىرى رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا ناھايىتى پۇرسەتنى چىڭ تۇتۇپ، تۈنەيمىز قېرىنداشلار. تۈنەپ، ئەڭ ھېلىقى بىر سەمىمىي، ئەڭ بىر ھىممەت بىلەن ئاللاھقا ئىبادەت. قۇرئاننى بىر نەچچە قېتىم تامام قىلىۋالايلى قېرىنداشلىرىمىز. كېچىلىرى ناماز ئوقۇيلى. ئاللاغا يالۋۇرۇپ بىر دۇئا قىلىپ، مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ بىر ئەركىن بولۇشىغا، بىر مۇستەقىل دۆلەت بولۇشىغا، ئاشۇ تۈرمىلەردە، فاشىست لاگېرلاردا يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بىر ھۆرلۈككە چىقىشىغا، پۈتۈن دۇنيانىڭ ھەر تەرەپلىرىدىكى مۇساپىر ئۇيغۇرلارنىڭ ئاشۇ يۇرتىغا قايتىشقا ئاللاغا يالۋۇرۇپ دۇئا قىلايلى قېرىنداشلار. سىلى بىزنىڭ ماشۇ زالىمغا قارشى تۇرۇپ، تىك تۇرۇپ، كېچە-كۈندۈز تىرىشىپ، پۇلىمىز بىلەن، جېنىمىز بىلەن، ئەقلىمىز بىلەن مۇشۇ زۇلۇمنى يوق قىلىشقا بىر تىرىشىدىغان، شۇنىڭغا قارشى تۇرىدىغان بىر جۈرئەت، ھىممەت، غەيرەت ئاتا قىلىشىنى تىلەپ ئاللاھقا دۇئا قىلايلى. بۇ رامىزان ئېيى دۇئا ئېيى، قېرىنداشلىرىمىز. بۇ رامىزان ئېيى ئىمانىمىزنى كۈچلەندۈرىدىغان، قەلبىمىزدىكى قاساۋەتنى يوق قىلىدىغان، قەلبىمىزدە گۇناھ مەسىيەتنىڭ قارا چېكىتلىرىنى يۇيۇپ تاشلايدىغان بىر ئاي، قېرىنداشلىرىمىز. مانا بۇ ئاينىڭ ئاخىرقى 10ى قېلىپ قالدى. كېلەر يىل بىز بارمۇ، يوقمۇ؟ بۇنى پەقەت بىردىنبىر ئاللاھ بىلىدۇ، قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن ئاخىرقى 10. نېمە ئۈچۈن ئاخىرقى 10ى مۇھىم دېسەڭلار، قېرىنداشلار؟ قۇرئانى كەرىم رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا نازىل بولغان. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. بىز قۇرئانى كەرىمنى مۇشۇ قەدىر كېچىسى نازىل قىلدۇق، يەنى رامىزاننىڭ ئاخىرقى 10ىدا نازىل قىلغان. شۇنىڭ ئۈچۈن بۇ ئاي شۇنىڭغا ئۇلۇغ. ئاخىرقى 10ى شۇنىڭ ئۈچۈن ئۇلۇغ. ئىككىنچىسى، رامىزاننىڭ ئاخىرقى ئېيىدا، ئاخىرقى 10دا، قېرىنداشلار، شېۋى قەدىر كېچىسى بولىدۇ. چوقۇم ئاخىرقى 10نىڭ بىرسىدە بولىدۇ. ئەمدى بۇ ئاخىرقى شۇ شېۋى قەدىر كېچىسىگە بىزنىڭ ئىبادىتىمىز، تائىتىمىز توغرا كېلىپ قالسا، 1000 ئايلىق ئىبادەتنىڭ ئەجرىنى بېرىدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ليلة القدر خير من ألف شهر دېدى. قەدىر كېچىسىدە قىلىنغان تائەت ئىبادەت 1000 ئايدىن ئەۋزەل دېدى. دېمەك، 1000 ئاينى بەرمەيدۇ، 1000 ئايدىنمۇ ئارتۇق ئىبادەت قىلغاننىڭ ئەجرىنى بېرىدۇ. 1000 ئاي دېگەن مۇنداقچە ئېيتقان چاغدا 84 يىل ئەتراپىدا، قېرىنداشلىرىمىز. ئەي، بىر كېچە ئىبادەت قىلىپ 84 يىللىق ئەجىرنى ئال دېسە، قايسى بىر مۇسۇلمان مەنچە ئۇخلار، قېرىنداشلىرىمىز؟ ئەگەر ھەقىقىي ئاللاھقا، ئاللاھنىڭ كىتابىغا ئىمان ئېيتساق، بۇ 10 كۈننى ھېچنېمىگە تېگىشكە بولمايدۇ، قېرىنداشلىرىمىز. ئاخىرسىدا، قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئاخىرقى 10دا مۇھىم قىلىۋالىدىغان ئىشلارنىڭ بىرسى پىتىر سەدىقىسى، قېرىنداشلار. ئەمدى بۇ پىتىر سەدىقىسى زادى مۇشۇ ھېيت كۈنىسى بىر كېچە كۈندۈز يېگۈدەك، ئىچكۈدەك نەرسىسى بار ھەر قانداق مۇسۇلمانغا پەرز، ۋاجىپ. ھەتتا قورساقتىكى بالىغىمۇ بېرىش كېرەك. كىمگە بېرىمىز؟ باشقىلارغا بېرىمىز. ئۆزىمىز كەمبەغەل بولساق، باشقىلارنىڭ بەرگىنىنى ئالساق بولىدۇ. بىز ھېلىقى بىر كۈن يېگۈدەك، ئىچكۈدەك نەرسىمىز بولسا، بىز بېرىمىز، ئەمما باشقىلار بىزگە بەرسە، يەنە ئالساق بولىدۇ. بۇ يەردىن ئىسلام بىزگە نېمىنى ئۆگەتمەكچى دېگەندە، ھەر قانداق ئادەم مۇنداق ساخاۋەت قىلىشنى، بېرىشنى ئۆگەنسۇن. بۇ ئادەمدىن بېخىللىق سۈپىتى يوقالسۇن دەپ، مانا بۇ زاكاتنى بايلارغا پەرز قىلسا، بۇ سەدىقە پىتىرنى، يەنى رامىزاننىڭ سەدىقە پىتىرىسىنى، بىر كېچە كۈندۈز، ھېيت كۈنسى بىر كېچە كۈندۈز يېگۈدەك نەرسىسى بار ھەممە ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلغان. يەنى دىنىمىز پەرز قىلغان، قېرىنداشلىرىمىز. نېمە ئۈچۈن دېسە، بىزمۇ كەمبەغەل بولساقمۇ بېرىپ باقايلى. توغرا، بۇ سەدىقە پىتىرنى ئاشۇ بەرگەن ئادەم ئەگەر كەمبەغەل بولسا، يەنى زاكات بەرگۈدەك پۇلى بولمىسا، ئېلىپ يېسە بولىدۇ. لېكىن شۇ ئادەمدىن بەرسۇن دەيدۇ. بۇمۇ بىر بېرىشنى ئۆگىنىپ باقسۇن، بېرىپ باقسۇن، بۇنىڭ ھۇزۇرىنى تېتىپ باقسۇن ۋە بېرىشنىڭ نېمىلىكىنى بىلىپ باقسۇن دەپ، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين. پىتىر زاكىتى بولسا، پىتىر سەدىقىسى بولسا، يەنى روزا ھېيتنىڭ سەدىقىسى بولسا، روزا رامىزاندا قالايمىقان گەپ سۆزنىڭ پاكلايدىغان سەدىقات دەيدۇ. پاكلىغۇچى دەيدۇ. رامىزان جەريانىدا ھەممىمىز بىلىمىز، رامىزاندا قالايمىقان گەپ قىلىش توغرا ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ليس الصيام من الأكل والشرب، إنما الصيام من اللغو والرفث دېگەن. روزا تۇتقانلىق يېمەك ئىچمەكتىنلا روزا تۇتۇش ئەمەس. ئەخلاقسىز ئىشلاردىن ۋە ئەخلاقسىز ياكى تايىنى يوق گەپ سۆزلەردىن روزا تۇتۇشىمىز كېرەك دەپ رەسۇلۇللا دېگەن. ئەمدى مۇشۇ رامىزاندا بەزى ئاشۇنداق مەنىسىز، مەنتىقسىز، تېتىقسىز گەپلەرنى قىلىپ قالغان بولساق، ما پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ما سەدىقە پىتىرى شۇنى پاكلايدۇ ۋە ئاجىز مىسكىنلەرگە ئوزۇق بولىدۇ دەپ بۇنى پەرز قىلغان. فمن أداها قبل الصلاة فهي زكاة مقبولة. ھېيت نامىزىنى ئوقۇشتىن بۇرۇن بۇنى ئادا قىلىۋالغان ئادەمنىڭ سەدىقە پىتىرى بولىدۇ. نامازدىن كېيىن بېرىپ قالسا نورمال سەدىقات بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇلۇغ ئاي، مۇشۇ ئۇلۇغ كۈنلەردە ھەممىمىز سەدىقە پىتىرنى بېرەيلى، قېرىنداشلار. ھەم شۇ مۇناسىۋەت بىلەن مەن سىلەرگە دەيمەن، بىزنىڭ مەكتىۋىمىزدە تەخمىنەن 200 ئوقۇغۇچى بار. 200 ئوقۇغۇچىنىڭ ئىچىدە 45 يېتىم بالا بار. بۇ 45 بالىدىن بىر 35 بالا مەكتىۋىمىزدە يېتىپ، يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ھۆكۈمەتنىڭ مەكتىۋىدە ئوقۇش، پۈتۈن چىقىمى بىزگە، بىز مەكتەپتىن بېرىمىز. مانا مۇشۇلارغىمۇ سەدىقە پىتىر بەرسەڭلار، ناھايىتى دۇرۇس بولىدۇ. مەھەللىمىزدە قېرى، چۈرە، تۇل ئاياللار بار. ئۇلارمۇ سىلەرنىڭكى ياردىمىڭلارغا موھتاج. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا رامىزىنىڭلارنى قوبۇل قىلسۇن. بۇ رامىزاندا چوقۇم دوزاختىن قۇتۇلغان كىشىلەرنىڭ قاتارىدىن يازسۇن. گۇناھى ئەپۇ قىلىنغان كىشىلەرنىڭ قاتارىدىن يازسۇن. بەرگەن سەدىقاتلىرى قوبۇل بولغان، ئوقۇغان نامازلىرى قوبۇل بولغان، تۇتقان روزىسى قوبۇل بولغان كىشىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە بىر رامىزاننى ئاشۇ ئۇلۇغ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى تۇتۇشقا نېسىپ قىلسۇن. مۇشۇ شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش، شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى يوق قىلىش ئۈچۈن سىلى بىزنى سەۋەب قىلسۇن، قېرىنداشلار. ئەگەر بىز شۇ زالىمغا قارشى تۇرالىساق، بۇنىڭ ئۆزى ئەڭ چوڭ ئىبادەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزئارا ئىتتىپاقىمىزنى كۈچەيتىپ بەرسۇن. پۈتۈن ئۇيغۇرلارنى ئۇيغۇر دېگەن نامغا لايىق بىر ئىتتىپاق، ئۇيۇشقاق، چىقىشقاق قىلىپ بەرسۇن. ئارىمىزدىكى پىتنە-پاساتنى ئاللا كۆتۈرۈۋەتسۇن. پىتنە-پاساتچىلارغا ئاللا ھىدايەت ئاتا قىلسۇن. ئۇلارغا چۈشەنچە، ئۇقۇم، بىر ئىنساپ ئاتا قىلسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ دۇئاغا ئامىن دېگەنلەرنىڭ پۈتۈن تىلەكلىرىنى ئىجابەت قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.